സൗണ്ട് ശരിയായിട്ടില്ല. വല കുല ചെല്ല കല പെരവരെയുന്നുണ്ട് സൗണ്ടാലോ. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله. ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖബറിലേക്ക് ഒരു കൂട്ടുകാരൻ എന്ന ഇൻഷാ അല്ലാഹ് സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ സമയങ്ങൾ ജോലിയിൽ ആരോഗ്യത്തിൽ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا
منا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. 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 يا ذا الجلال والإكرام
أمتنا على دين الإسلام يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 لا
إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحابه الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلوي وأصوله وفروعه وكافة الساداتنا آل باعلوي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في الفاتحة. بسم الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم وحسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد
صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلنا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس صغير، إنك ولي لكل خير ومتفضل لكل خير ومعط لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الحمد لله ثم الحمد لله. ثم الله سبحانه وتعالى
നമുക്ക് തന്ന ആയുസ് ചിലവഴിച്ച് അൽഹംദുലില്ലാഹ് ഹദ്ദാദ് റാത്തീബ് ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു, പങ്കെടുക്കാൻ കഴിഞ്ഞവർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. ഇതിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക്, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദ്രീകളൊക്കെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളിൽ നിന്നും ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവിടൊക്കെ ഖബറിൽ ഇതിന്റെ പ്രതിഫലം നൽകി സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. ഉമ്മ മരണപ്പെട്ട് 7 വർഷമായി എന്ന് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ മിസ്ലി സവാബ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആരോഗ്യം, ആഫിയത്തും, ഇസ്സത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഒരു സഹോദരൻ അതുപോലെ ഒരു ഉമ്മ മരണപ്പെട്ട് 2ാമത്തെ ആണ്ടാന്ന് അറിയിച്ചിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവിടെ ഖബർ സന്തോഷത്തിലാക്കട്ടെ. പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാരൻ സാർക്ക് നിങ്ങളുടെ ഉപ്പാന്റെ ഈ മാസം 15 അല്ലേ, ഷാബാൻ 15 അല്ലേ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചൊല്ലുന്നതിന്റെയും പങ്കെടുക്കുന്നതിനും സഹകരിക്കുന്നതിനും ഒക്കെ മിസ്ലി സവാബ് അപ്പയുടെ ഖബറിൽ, അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരന്മാരിൽ ആരൊക്കെ നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ടിട്ടുണ്ടോ, ഉമ്മയും ഉപ്പയും അതുപോലെ ജ്യേഷ്ഠന്മാര്, അനുജന്മാര്, ഭാര്യ, മക്കള്, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, അതുപോലെ കൂട്ടുകാര്, ഒരുപാട് ആളുകൾ കഴിഞ്ഞ വർഷം ഈ സമയത്തുള്ളവരൊന്നും പലവരും നമ്മുടെ കൂടെ ഇല്ല. അവരൊക്കെ നാരടി മണ്ണിലാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് എത്തിച്ച് ഖബർ സന്തോഷാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കള്, ജ്യേഷ്ഠാനുജന്മാര്, ഭാര്യ, മക്കള്, അയൽവാസികള്, കൂട്ടുകാര്, അവർക്കൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് അസ്മാഉൽ ഹുസ്നയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. ഓരോ ആളുകളും അവരവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ അവരവരുടെ മനസ്സിൽ കരുതിയിട്ട് അത് പൂർത്തീകരിച്ച് കിട്ടാൻ വേണ്ടി മനസ്സ് കരുതി എല്ലാവരും ആത്മാർത്ഥ ആയിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചൊല്ലുന്ന പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിൽ എന്തൊക്കെ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ഹഖ് ബർക്കത്ത് കൊണ്ട് വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നൽകുമാറാകട്ടെ. എന്ത് നല്ല ഉദ്ദേശമാണ് മനസ്സ് കരുതിയിട്ടുള്ളത് അത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും മറ്റതുക്കാരൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എളുപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. തടസ്സങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാ അല്ലാഹു യാ അല്ലാഹു യാ റഹ്മാനു യാ അല്ലാഹ് യാ റഹീമു യാ അല്ലാഹ് യാ മലികു യാ അല്ലാഹ് യാ ഖുദ്ദൂസു യാ അല്ലാഹ് യാ സലാമു യാ അല്ലാഹ് യാ മുഅ്മിനു യാ അല്ലാഹ് യാ മുഹൈമിനു യാ അല്ലാഹ് യാ അസീസു യാ الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا
الله يا حليم يا الله يا عليم يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا حق يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا طو يا الله يا منتقم يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ചൊല്ലി അസ്മാഉൽ ഹുസ്ന ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. പങ്കെടുത്ത മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ എന്റെ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണോ പങ്കെടുക്കുന്നത്, എന്തുദ്ദേശം വെച്ചുകൊണ്ടാണോ അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലിയത് നിനക്കറിയാമല്ലോ റബ്ബേ. ആ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഖബറിലേക്ക് നിന്നൊക്കെ മിസ്ലു സവാബ് നീ നൽകണം റഹ്മാനേ. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു തആല വസല്ലം അലാ ഖൈറി റസൂലില്ലാഹി ഉസ്താദ് ഉണ്ടാവുന്നുണ്ടോന്ന് അറിയില്ല. ഞാൻ കുറെ കേറിട്ട് ഇപ്പൊ കാണുന്നത് നിങ്ങളും ആ ലൈവിലുണ്ടാകും. അതെ ഉസ്താദ് നിസാർക്ക് ഉസ്താദ് ഉണ്ടോ?
ഞാൻ സമയമില്ലാത്തതുകൊണ്ട് ഞാൻ കയറാറില്ല പൊതുവെ. നിസാർക്കുണ്ടാവും പങ്കെടുക്കുന്നവർക്കറിയാലോ, കുറവാണ്. എന്തെങ്കിലും തിരക്കുണ്ടായിരിക്കും. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിലെ 9ാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലുന്നത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ഹഖ് ജാബർക്കത്ത് കൊണ്ട് ഒരുപാട് ആൾക്കാർ രോഗം കൊണ്ട് വാട്സപ്പിൽ മെസ്സേജ് അയക്കുന്നവരുണ്ട്. മുട്ടുവേദന, ഡിസ്ക് വേദന, തലവേദന, ഊരക്ക് പ്രശ്നം, കൈയിന്റെ തോളിന് പ്രശ്നം, കാലിന്റെ മുട്ടുവേദന പറഞ്ഞവര്, അതുപോലെ പുറം വേദന പറഞ്ഞവര്, വിട്ടുമാറാത്ത തലവേദന, എല്ലാത്തിനും പരിഹാരമാണ് മുത്തുനബിയുടെ പേരിലുള്ള മദ്ഹുകളും സ്വലാത്തുകളൊക്കെ. ഇൻഷാ അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്നവരൊക്കെ നിയ്യത്ത് വെച്ചിട്ട് അവരാണ് നിയ്യത്ത് വെച്ചോളൂ. എന്ത് ഞാൻ വെച്ചോളാം, നിങ്ങളൊക്കെ ഇങ്ങോട്ട് വെച്ചിട്ട് നിയ്യത്ത് കരുതി ബുർദ ചൊല്ലുക. ഒന്നോരത്തോ ജവാബ് ചൊല്ലുക. നമ്മൾ എല്ലാത്തിനും ജവാബ് ചൊല്ലിയിട്ട് തന്നെയാണ് സമയത്തിനനുസരിച്ച് ചൊല്ലാറുള്ളത്. ഇജാസത്ത് പ്രകാരം അതങ്ങനെ തന്നെയാണ് ചൊല്ലേണ്ടത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയിൽ പങ്കെടുക്കുന്ന, അതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്ന, ലൈക്ക് ചെയ്യുന്ന, ഷെയർ ചെയ്യുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവരുടെയും ശാരീരികമായ എന്തൊക്കെ രോഗങ്ങളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു പരിപൂർണമായി ശിഫ നൽകണേ റഹ്മാൻ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. خادمته بمديح أستقيل به ذنوب عمر مضى في شعير والخدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إذ قلدني ما تخشى عواقبه كأنني بهما هدي من النعم مولاي صل على حبيبك خير الخلق كلهم. أطعت غيا صيبا في الحالتين وما حصلت إلا على الآثام والندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فيا خسارة نفسي في تجارتها لم تشتري الدين بدنيا ولم تسومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير
للخلق كلهم ومن يبع آجلا منه بعاجله يبع له الغبن في بيع وفي سلام مولاي صل بخلق إن آت ذنبا فما عهدي بمنتقم من النبي ولا حبلي بمنصدم مولاي صل وسلم دائما أبدا كل نيتي محمدا وهو فالخلق بالذمام مولاي صل وسلم دائما أبدا ആർക്കും സൗണ്ട് ഇല്ല സൗണ്ട് ഇടക്ക് കൊണ്ടുപോകണം ومنذ ألزمت أفكاري مدائحه وجدته لخلاصي خير ملتزمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يفوت الغنى منه يدا تريبات إن الحياة ينبي الأزهار في الأكام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم നെറ്റ് പോകുന്നുണ്ടോ സൗണ്ട് പോകുന്നുണ്ടോ എന്താ എനിക്കറിയില്ല ولم أرد زهرة دنيا التي اقتفأت يدا زهيري بما أثنى على هريمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه توسل بيت جل إن شاء الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങൾ എല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കടമ്പേടി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഖൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കടമ്പേടി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഖൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ ബദരീങ്ങളാഹു ലാ ഇലാഹ ഇല്ല റസൂലുള്ളാഹ് ദിക്റും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്ത് ഖുശൂഉം സത്യമിൽ ബദരീങ്ങള ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സന്താന സൗഭാഗ്യത്തിനും സൗകര്യമുള്ളൊരു വീടിനും പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിനും ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് പ്രഷറും പ്രമേഹം ഷുഗറതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിഫ തന്ന് ദീർഘായുസ്സിനും ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കച്ചവടം കൃഷി മുഴുവനും ചെയ്യുന്ന ജോലിയിലൊക്കെയും ബദരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ റഹ്മത്ത് തായ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് എല്ലാ ബലാഉം ആഫത്തും എടങ്ങേറുകൾ മുസീബത്തും ബദരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ യമിക്കാക്കണം യാ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സൂരിയും മറ്റുള്ള ദീന ബദിർ ശിഫയാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്
ദാഹമൗത്തത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കൂസിന കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله الله سبحانه وتعالى നമ്മുടെ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യട്ടെ. മരണസമയം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അല്ലാഹു തരുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും കേൾക്കുന്ന എല്ലാവരും ഒരു 11 പ്രാവശ്യം തഹ്ലീൽ ചൊല്ലിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ജദ്ദിദു ഈമാനക്കും വനവ്വിറു ഖുലൂബക്കും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله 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 لا إله الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا رب حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي رصيصا أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم إن شاء الله وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما هللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم إن شاء الله اللهم زد لهم فضلا على فضلهم وشرفا على شرفهم وكرامة على كراماتهم لديك اللهم أفض علينا من فيولاتهم وأسرارهم وأنوارهم وبركاتهم وعلومهم في الدارين اللهم أمدنا بمددهم وحمنا بحمايتهم وأنصرنا بنصرتهم يا خير الناصرين اللهم اجعل توفيق رفيقنا وصراط المستقيم طريقنا وأوصلنا إلى خير مقاصدنا وتب علينا إنك أنت التواب الرحيم
അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുറുദ അസ്മാഉൽ ഹുസ്ന തഹ്ലീൽ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അതബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല് സവാബ് ഹബീബായ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവര് ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ, പ്രിയപ്പെട്ട ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ആണ്ടിന്റെ വർഷം അറിയിച്ചവരുണ്ട്. അല്ലാഹു അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല് സവാബിനെ എത്തിക്കണം അല്ലാഹ്. അവരുടെ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനേ. സ്വർഗീയ പൂന്തോട്ടാക്കണേ റഹ്മാനേ. അവരെയും ഞങ്ങളെ എല്ലാവരെയും നാളെ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം നീ സ്വർഗ പൂന്തോപ്പിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനേ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്ത് നബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ട് കൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് ഞങ്ങളെ എല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ അതുപോലെ ഒരുപാട് പ്രയാസങ്ങള് വിഷമങ്ങള് ദുഃഖങ്ങളൊക്കെ പറഞ്ഞു വരുന്നുണ്ട്. എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും തട്ടുമുട്ടുകളൊക്കെ നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനേ. സർവ്വരോഗങ്ങളും റബ്ബേ നീ ശിഫ നൽകണം റഹ്മാനേ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ കൂട്ടുകുടുംബങ്ങള് എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ നീ പരിപൂർണമായി ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്യുന്ന എല്ലാ സൽക്രമങ്ങളും റബ്ബേ നീ പരിപൂർണമായി എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും ന്യൂനതകളൊക്കെ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി റബ്ബേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നിന്റെ അടുക്കൽ വരുമ്പോ വലിച്ചെറിയുന്ന അമലുകളാക്കല്ല റബ്ബേ. ചെയ്യുന്ന അമലുകളിൽ പ്രവർത്തനങ്ങളിലൊക്കെ നല്ല ഖുശൂഅോടെ ഭയഭക്തിയോടെ സന്തോഷത്തോടെ ചെയ്യാനുള്ള ബുദ്ധിയും ആരോഗ്യവും സമയവും സന്ദർഭവും എല്ലാം നീ എളുപ്പമാക്കി തരണ റഹ്മാനേ. കിബിറില്ലാത്ത ഹസദില്ലാത്ത ഉജ്ബില്ലാത്ത റിയാ ഇല്ലാത്ത ഒരാളോടും വെറുപ്പില്ലാത്ത വിദ്വേഷമില്ലാത്ത പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ ആക്കി തരണേ റബ്ബേ. എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള സർവ്വതും ഞങ്ങൾക്ക് നീ എളുപ്പമാക്കി തരണേ റബ്ബേ. ഒരു വട്ടമെങ്കിലും മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഹബീബായ തങ്ങളെ കാണാൻ മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തില് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് അതിന്റെ ഒരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചതിലേക്ക് അടിച്ചതും ഷെയർ ചെയ്തതും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതൊക്കെ അതിന്റെ ഒരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. ഉമ്മാക്ക് ഓപ്പറേഷൻ പറഞ്ഞു ദുആ കൊണ്ട് പറഞ്ഞൊരു സഹോദരൻ കണ്ണുമായി ബന്ധപ്പെട്ട് അല്ലാഹുവേ വെറുതെയുടെ ഹഖ്ജാഹ് ബർക്കത്ത് കൊണ്ടല്ലാഹ് ആ ഉമ്മയുടെ രോഗങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റബ്ബേ. അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹദ്ദാദ് റാത്തീബിൽ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്
പറയപ്പെട്ട ഉമ്മയുടെ കണ്ണ് നീ പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈ ഒരു മരുന്നിലൂടെ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. നല്ല കാഴ്ച ശക്തി നൽകണേ റബ്ബേ. പരിശുദ്ധമായ ഖുർആൻ ധാരാളം ഖത്മ ചെയ്യാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ ഞങ്ങൾ ആരോഗ്യത്തിലെ സമയത്തിലെ ബിസിനസ്സിലെ കച്ചവടത്തിലെ സർവ മേഖലകളിൽ റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا زد علما نافعا ونفعا علومنا في الدارين. اللهم وإلى حضرة أرواح آبائنا وأمهاتنا ومشائخنا وأساتذتنا وإخواننا وأخواتنا وجدنا وجداتنا وعمنا وعماتنا وخالنا وخالاتنا وأموات أقاربنا خاصة وأموات المسلمين عامة، إنك على كل شيء قدير. اللهم اجعلنا وإياهم من أهل الجنة، ولا تجعل ولا إياهم من أهل النار. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة، ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفرة النيران. اللهم اجمع بيننا وبينهم في دار جناتك النعيم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك مجيب الدعوات وقاضي الحاجات. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا، ربنا ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله سبحان ربك رب العزة صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആഫിയത്തും ഇസ്സത്തും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചെയ്യുമാറാകട്ടെ. ദീർഘ ആഫിയത്ത്